پروگرام ٿر تي ٿڌو چنڊ ۾ ڪنداسين کوڙ ساريون ڳالهيون، اوهان جون ڳالهيون ۽ اوهان سان ڳالهيون ۽ اوهان کي ٻڌرائينداسين موسيقي جا مڌر اٽم. اوهان جو ساٿ به يقينن اسان لاء اتساهه جو باعث بنبو. اسان بن ۾ جيڪي به راتيون لٽايون، پرهه مڪت جهومڪ جيان سي سجايون. نه پاتي اسان ڪا به مالها نه پاتي، چنبيليء وليون هر اڱڻ تي لڳايون. اها ماٺ مڪلي چئي ڏي چئي ڏي، اسان تو ۾ ڪيڏيون ڪهاڻيون لڪايون. تون اڄ بڻج ڪينجهر مان بڻجان ٿو ٻيڙي، وري جهولين ۾ سمنڊ ڪو سمايو. پئي چنڊ تڙپيو ستارا پئي مچريا، اسان تنهنجون پلڪون چپن تي گهمايون. هي لڙڪن جا موتي هي آسن جا کنڊر، هي پنهنجون ڪمايون هي پنهنجون لٽايون، اسين جوڳي نيري نگر جي ڪنڌيء تي پيا جوڻ ڪنهن چنڊ چمڻ لئه مٽايون. معزز سامعين زندگي جي سفر ۾ ڪاميابيون حاصل ڪرڻ جي لاء تمام گهڻي محنت جي ضرورت هوندي آهي، تمام گهڻي جدوجهد ڪرڻي پوندي آهي ۽ زندگي جي سفر ۾ ڪامياب اهي ئي ماڻهو ٿيندا آهن منزلون اهي ئي ماڻهو ماڻيندا آهن، جيڪي مسلسل جدوجهد ڪندا آهن، مسلسل محنت ڪندا آهن. هونء به زندگي جو ٻيو نالو آهي ئي مسلسل جدوجهد. ڪڏهن ڪڏهن اسان همت هاري ويهي رهندا آهيون ۽ ناڪاميون جيڪي آهن ڪاميابي جون سيڙهيون هونديون آهن، ان ڪري ناڪامين کان گهٻرائڻو ناهي. اسان جيڪڏهن مسلسل جدوجهد جاري رکي ته اسان پنهنجي منزل ماڻي سگهون ٿا ۽ اسان جون نظرون جيڪي آهن هميشه پنهنجي منزل تي هجڻ کپن. هونء به منزلون ۽ سوڀون بهادر ماڻهن جي حصي ۾ اينديون آهن. بهادر ماڻهو ئي سوڀون حاصل ڪندا آهن ۽ جيڪي ماڻهو ڊڄڻا هوندا آهن اهي ناڪام رهجي ويندا آهن. ڪڏهن ڪڏهن اسان سان ٿيندو ائين آهي جو اسان مسلسل جدوجهد ڪندا ويندا آهيون ۽ جڏهن اسان منزل کي ويجها پهچندا آهيون جڏهن اسان بلڪل ڪامياب ٿيڻ جي ويجهو هوندا آهيون ته همت هاري ويهي رهندا آهيون ته ساٿيو حالتون ڪا چاهي ڪهڙيون به هجن پر حالتن کي هارائي به اسان کي پنهنجي منزل ۽ مقصد تي طرف ڌيان ڏيڻو آهي منزل ۽ مقصد تي نظر رکڻي آهي ته اسان کي دنيا جي ڪا به طاقت جيڪو آهي ڪامياب ٿيڻ کان روڪي نٿي سگهي. ساٿيو مسڪرائڻ به عبادت آهي. اهو ان ڪري جو مسڪرائيندڙ چهرا خوبصورت لڳندا آهن ۽ اسان جي هڪ هلڪڙي مرڪ ڪنهن جي جيئڻ جو سبب ٿي سگهي ٿي. اسان جي هڪ هلڪڙي مرڪ جيڪو آهي ڪنهن جي دردن سان ڀريل دل لاء گهڙي پل لاء سهي دردن جو درمان ٿي سگهي ٿي. ان ڪري هر وقت مسڪرائيندا رهو. ۽ هونء به مرڪڻا ۽ کلڻا ماڻهو هر ماڻهو کي وڻندا آهن ۽ مرڪڻا ماڻهو هميشه ماڻهن جي دل ۾ جلدي جاء جوڙي وٺندا آهن. ان ڪري زندگي جي سفر ۾ جيترو ٿي سگهي محبتون ۽ مرڪون ورهايو. زندگي جي سفر ۾ ڪڏهن ڪڏهن ٿيندو ائين آهي جو اسان انائون پاليندا آهيون ۽ پنهنجي هڪ هلڪڙي خوشي ۽ خواهش جي خاطر ٻين جي احساسن کي مجروح ڪري وجهندا آهيون، ٻين جي احساسن سان کيڏي ويهندا آهيون. ٻين جي خوشين جو خيال ناهيون رکي سگهندا ان ڪري ساٿيو زندگي مختصر آهي ته مختصر زندگي جي سفر ۾ جيترو ٿي سگهي مرڪون ۽ محبتون ورهائڻ کپن زندگي جي سفر ۾ ان ڪوري گهڙي تي سوچيو جيڪو پنهنجو پاڻ کي آوي ۾ پچائي به ٿڌو پاڻي مهيا ڪندو آهي زندگي جي سفر ۾ اوهان ڪڏهن ان ڪڪر تي سوچيو آهي جيڪو گلن سان گڏ ڪنڊن تي وسندو آهي زندگي جي سفر ۾ اسان کي لفظن جا پٿر هڻندڙن کي به مرڪن جا گلاب پيش ڪرڻا آهن ۽ ڪير ڪيترو به اسان سان زيادتي ڇو نه ڪري پر اسان جيڪڏهن مسڪرائينداسين پيا ان کي موٽ نه ڏينداسين ته يقين ڄاڻو هو سوچڻ تي مجبور ٿي ويندو ته ساٿيو! من جي موسم به ان وقت اداس ٿي ويندي آهي، جڏهن اڻ چيل ڳالهيون ياد اينديون آهن، جڏهن ڪنهن سان اڻ اظهاريل جيڪي جملا آهن، اهي ذهن تي تري ايندا آهن ته ساٿيو ڪڏهن ڪڏهن اسان سان ٿيندو ائين آهي جو اسان ڪجهه چوڻ چاهيندا آهيون پر اسان جا چپ اهو چوڻ کان قاصر رهجي ويندا آهن. ۽ زندگي جي سفر ۾ اوهان سان به ڪڏهن ائين ٿي سگهي ٿيو به هجي ۽ زندگي جي سفر ۾ خاص ڪري اڄ جي هن جديد دور ۾ جڏهن هر ماڻهو جيڪو آهي مصروف آهي مصروف کان مصروف تر آهي ان هن جدت واري دور ۾ اسان کان گهڻيون شيون وسري به ويون آهن، اسان گهڻيون شيون حاصل به ڪري ورتيون آهن ۽ ايتري قدر جو دنيا گلوبل وليج جو روپ ڌاري چڪي آهي پر اسان گهڻو ڪجهه وڃايو به آهي. باقي لار جهڙيون محبتون حجتون اسان ۾ ناهن رهيون. اسان هڪ ٻئي سان حجتون هلائيندا هئاسين اهي حجتون اسان ۾ ناهن رهيون. اهي ڪچهريون ۽ قرب به ناهن ساڳيا رهي سگهيا. اڄ اسان ماڻهن جي ميلي ۾ پنهنجو پاڻ کي اڪيلا محسوس ڪندا آهيون ته ساٿيو من جي به موسم هوندي آهي. جڏهن ماڻهن جو من اداس هوندو آهي ته بهارون به جيڪي آهن خزان جو روپ لڳنديون آهن. ماڻهن جا ميلا به اڪيلا ئي محسوس ٿيندا آهن. ان ڪري من کي جي موسم ڪڏهن به اداس نه ڪرڻ کپي ۽ خوشگوار ڳالهيون جيڪي آهن اهي ذهن ۾ رکڻ کپن ۽ سوچون جيڪو آهن سٺيون رکڻ کپن، سٺو سوچڻ کپي، مستقبل لاء پلان جوڙجن، مستقبل لاء هڪڙيون سٺيون اميدون ماڻهن جي ذهن ۾ دل ۾ هجن ته جيڪي ماڻهو سٺو سوچيندا آهن ۽ ٻين جو سٺو چاهيندا آهن انهن جو سٺو ٿيندو آهي، ڪڏهن به ڪنهن جو برو نه چاهيو ۽ ڪڏهن به ڪنهن کي بد دعا نه ڏيو ۽ زندگيء جي سفر ۾ ٻين کي دعائون ڏيو ته ساٿيو دعائون ئي آهن جيڪي انسان جي تقدير بدلائي سگهن ٿيون خاص ڪري والدين جون دعائون آهن اهي جنت جون هوائون هونديون آهن ان ڪري والدين جي جيتري خدمت ٿي سگهي ڪريو ۽ جڏهن هو ٻڍڙا ٿي وڃن ته توهان تي فرض ٿو عائد ٿئي ته انهن جي خدمت ڪريو.